بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار ہے، 18 تاریخ ذی الحج دی، 15 تاریخ جون دی، پہلی تاریخ وچ آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ اتوار ہے تو موسم ہی خوشگوار ہے۔ شادیاں ہی ہن ݙو ترے، اوہی کھاجن سے۔ ٹمپریچر اڄ جیڑھا ہے او 38 ڈگری سینٹی گریڈ رہ ڳئے ایں ویلے تک۔ شام کوں مزید ٹھڈا تھی ویسی، سویرے مزید ڈاؤن ہا۔ 48، 49، فیل لائک 50 کنوں۔ 38 دے اتے جیڑھا ٹمپریچر ہے، جان اچ جان آئی ہے۔ میکوں لڳدے کہیں ہمسائے علاقے دے آس پاس تھوڑی ٻہوں بارش انگو تھئی ہے تے خوشگواریت جیڑھی ہے اوہا اساں فیل کریندے کھڑوں۔ اللہ اپݨا کرم جاری رکھے۔ اوندے علاوہ کل تہاکوں ذکر کیتا ہاسی کہ ہک ٹک ٹاکر چھوہر، ٹک ٹاکر نوجوان کوں قتل کر ݙتے۔ اوندی اپڈیٹس ہن۔ کل یعنی کہ اساݙی سݨی سݨوائی خبر ہے، اڄ انہاں دے ورثاء دا جیڑھا موقف ہے، اوہی تہاکوں تھوڑا جیہاں ݙسݨ دی کوشش کریسوں۔ تے میں لفظ کمانڈر دی تہاکوں تھوڑی جیہی وضاحت ݙسیساں، کمانڈر ہوندا کیا ہے۔ میں اے سݨ تے حیران تھی ڳیا کہ او چھوہر اپݨے ناں دے نال کمانڈر لکھویندی ہئی۔ بھلا اوندی اصل ذات کیا ہئی، تو او آپ کوں ٹک ٹاک دے اتے یا یوٹیوب دے اتے کیا ݙسیندی ہئی، اے معلومات تہاکوں ݙیوݨیاں ہن۔ ہیں واسطے تہاݙی خدمت وچ حاضر تھیاں۔ ہݨ میں ذکر کریندا پیاں ٹک ٹاکر چھوہر دا۔ کل ݙسیا ہاسے کہ ایویں قتل تھی ڳئے، وجوہات دا علم کائنا ہا کوڑ ماروں۔ اڄ سوشل میڈیا دے تھرو انٹرویوز انہاں دے ورثاء دے سݨین سے، ڳالھیں سݨین سے۔ او ڳالھ میں تہاکوں ݙسینداں، اوں کنے پہلے میں حیران تھی ڳیاں سݨ کراہیں کہ پہلی چھوہر جیڑھی اپݨے ناں دے نال کمانڈر لکھیندی ہے۔ ہݨ کمانڈر کیا بلا ہوندا ہے؟ کمانڈر اسم مذکر ہے، یعنی مرداواں قسم دا لفظ ہے، جیڑھا استعمال ہی کہیں مرد دے ناں دے نال تھی سڳدا ہے۔ اے چھوہر پہلی چھوہر ہے جیڑھی اپݨے ناں دے نال کمانڈر لکھدی ہئی۔ کمانڈر دے لفظی معنی میں ݙیندا پیاں، او بݨدے ہن کہیں عسکری گروہ دا سربراہ یا لیڈر، کوئی گروپ، کوئی گروہ یا کوئی جتھا لوگیں دا، انہیں دا آخری بندہ، یعنی انہیں دے اتے جیڑھا حکم چلاوݨ والا ہوئے، انہیں کوں جیڑھا ݙسݨ والا ہوئے، صلاحکار ہوئے، اور او جیویں آکھے او اونویں کریندے ہوون، اونکوں کمانڈر آکھیا ویندا ہے۔ ہݨ پتہ نہیں ایندے کولوں کیڑھا جتھا ہا، کیڑھا عسکریت پسند گروہ ہا، جیندی اے کمانڈر سݙویندی ہے اپݨے آپ کوں۔ ولا میں تھوڑا جیہا ڳیاں فیس بک دے اتے، اتھاں سرچ بار دے وچ کمانڈر جو لکھیمی، لسٹ آ ڳئی پوری۔ اتنی وݙی لسٹ آ ڳئی ہے کہ تساں ݙیکھسو تے حیران تھیسو۔ مطلب چنڳا بھلا ٹائم لڳدے اونکوں کھلیندے کھلیندے، ہر بندہ اپݨے ناں دے نال کمانڈر لکھی کھڑے۔ اساݙے ملک، اساݙے ملک دے ادارے گودا پین ستے۔ ولا اے چیزاں ہوون نا کہیں ایسے ملک دے وچ جیڑھے ملک دے قانون دی ہوئے حکمرانی، انہیں کوں ضرور سݙ کریں پچھن، آہدا تساں کیندے کمانڈر ہوئے؟ تساں جو اپݨے ناں دے نال کمانڈر لکھدے کھڑو، تساں ہو کیا بھلا؟ تساں کنے کیڑھا مطلب گروہ ہے، کیڑھا جتھا ہے، کیڑھی مطلب ہے تنظیم ہے جیں کوں تساں کمانڈ کریندے پیو، تو تساں اوندے کمانڈر آپ کوں سݙویندے پیو۔ لیکن اے پاکستان ہے، اتھاں جیڑھا جیڑھا کجھ چا لکھے چلدا ہے۔ ہݨ میں اے ݙیہدا پیاں ہمی کہ اے چھوہر دا اے ٹک ٹاک the account ہے، اے پرائیویٹ تھی ڳئے، غالباً ایں حادثے دے بعد جیڑھا ہے ایں اونکوں پرائیویٹ کر کھڑا ہے۔ اچھا، اے ولا یوٹیوبر وی ہیوے، اے اوندے یوٹیوب چینل کوں ݙیہدے پیو۔ اے جیویں شوقیہ کوئی چیز بݨ کھڑدی ہے نا، اونویں بݨی کھڑی ہے۔ اتے ہک ویڈیو ساری مڑی اپلوڈ ہے، اوندے اتے جیڑھے ویوز آئے کھڑن، کوئی 26، 27 سبسکرائبر ہن ایندے، تے ایکوں چلایا کائنی ڳیا۔ ویسے ہوں سوچا ہوسن کہ اے فیلڈ خالی پئے تھیا، چلو ایندے وچ ہی اساں اپݨی جیڑھی انٹری مار ݙیوں۔ میں انٹرویوز ݙیہدا پیاں انہاں دے ورثاء دے۔ واقعہ کجھ ایں بݨے کہ انہاں دی اے ڈی جی کینال ہے جیڑھی، ایندے اتوں کچھی کینال دے نال انہیں نوجوان جیڑھا قتل تھئے، انہاں دیاں زمیناں ہن۔ اے اتھاں چاولیں دی پنیری کاشت کیتی کھڑن۔ اے نوجوان دبئی رہ ویندا ہا، اے اتھوں چھٹی دے اتے عید کھاوݨ گھر آیا ودا ہا۔ ٹک ٹاک ہی کوئی نہ بݨیندا ہا اے بندہ، ایویں کل ٹک ٹاکر دا ایہو ݙس ݙتے نے۔ دوستی وغیرہ کوئی اوندے وارث تے ڈینائی پئے کریندن، ہووے اللہ کوں علم ہے۔ اے اتھاں ڳئے کہ پنیری دے وچ میں پاݨی لا آواں۔ اتھاں جو ڳئے، اے ݙو چھوہریں سمیت ایہا کمانڈر چھوہر جیڑھی ہے، اے اتھیں پڄ ڳئی ہے۔ انہیں دے ورثاء دے بقول کہ اتھاں اساݙی زمین دے وچ کجھ ایریے دے وچ ایویں جھاڑیاں شاڑیاں لکݨ دی، ٻہݨ دی جاہ ہے۔ اتھاں مختلف اوقات تے مختلف لوگ آ کریں ایہو جہاں جنہاں دا داہ لڳ پوندے، سمجھیندے پئے ہوسو ڳالھ کوں؟ او اتھائیں گھن ویندن چھوہریں چھٹکریں کوں، اتھاں ونڄ کے تے حرام زدگیاں کریندن۔ تے اے چیز انہیں دے نوٹس دے وچ ہئی پئی۔ تے ایں نوجوان نے انہیں کوں ہیں ڳالھ کنے منع کیتے کہ میں تہاکوں آکھیا ہا۔ ایں کنے ثابت تھیندے کہ پہلے انہیں دی ملاقات ہئی یا ہیں معاملے دے اتے انہیں درمیان تلخی موجود ہئی۔ میں تہاکوں آکھیا تساں میݙے رقبے دے وچ لت نہ رکھائے، تساں کیوں آئے ودو ولا اتھاں؟ ہیں تلخی دے دوران او سیاݨے مثال ݙیندن کہ چھتے کنوں جیڑھا ہے نا، او کتیا ہویا زیادہ خطرناک ہوندا ہے۔ کت سمجھیندو نا، کت، اے اوہا کت ہئی۔ او نوجوان جیڑھا اوں چھوہر کوں گھن کرے اتھیں آیا ودا، او شاید مسلح ہا۔ مسلح اڄ کل دے سارے چھوہر چھٹیکر ہن پئے، کیونکہ قانون ہی کائنی، کوئی ادارے ہی کائنی، کوئی کہیں کوں نہ پچھدے نہ ڳچھدے۔ بس اوں پسٹل کڈھے، اوں غریب کوں سینے دے وچ فائر مار ݙتا سی۔ اونکوں اوندے رشتے دار ایݙو اوݙو ودے ہن، تھوڑے ٻہوں فاصلے دے اتے اونکوں چاتے نے۔ وت انہیں دا رستے پٹرول مک پئے۔ الغرض او نوجوان دی بلیڈنگ زیادہ تھی ونڄݨ دے باعث او شودا جاں بر نہیں تھی سڳیا۔ ایہا ڳالھ ہئی۔ ہݨ او ݙسیندے پئن کہ ہک بندہ انہیں دے وچوں فرار تھی ڳئے، جیڑھے پسٹل the fire کیتے۔ او چھوہر گرفتار تھی ڳئی ہے۔ او چھوہر ہی ہوں قاتل دے گھر دے وچوں پولیس نے گرفتار کیتی ہے۔ ݙوجھا جیڑھا مرد ہا، او وی گرفتار تھی ڳئے تے قاتل حالی تک گرفتار نہیں تھیا، او ہی تھی ویسی۔ ہݨ ورثاء دی اپیل ہے کہ ساݙے معاملے کوں غلط کوئی رنگ ݙے کریں، ساݙے نوجوان کوں ضائع نہیں کرݨا چاہیدا۔ اصل حقائق دے اتے ڳالھ کرو، اصل حقائق دے اتے گفتگو کرو۔ حقائق ایہہ ہن، اوں لڑکی دا چال چلن انہاں دے مطابق درست کائنا ہا۔ او لادی گینگز تک وی اوندے روابط دا انکشاف ہا۔ او ایویں ٹرا پھری کریندی ہئی، کہیں ویلے اتھ، کہیں ویلے اوندے نال، کہیں ویلے اوندے نال۔ پچھے ایسے بندے دے نال اٹیچمنٹ ہووے تاں اوندے وچ رولے زیادہ ہوندے پئے۔ ہݨ میکوں اے سوچ تے حیرانی تھیندی ہے کہ سوشل میڈیا دے اتے، فیس بک ہووے یا ٹک ٹاک ہووے یا کوئی ٻی جا ہووے، اتھاں لوگ اپݨی شناخت کیوں چھپیندے ہوسن؟ جیڑھے ویلے میں صاف ستھرا واں، ڳالھ ہی کوئی ایہو جی غلط نمی کریندا، میݙے عزائم ہی کوئی غلط کائنی، تے میں کیوں اپݨا ناں کوئی ٻیا رکھساں یا لکیساں یا اس قسم دی حرکت کریساں؟ ہݨ میں ݙیہدا ہامی کہ او ہک ودی صندوق پڑوک ٻالیں آلی، او پٹھاݨی ڈیرہ غازی خان، او حالانکہ ڈیرہ غازی خان دی نہیں۔ اونکوں شرم آوݨا چاہیدا کہ او ڈیرہ غازی خان دا ناں استعمال کریندی ہئی، حرکتاں ایسیاں ایسیاں کریندی ہئی کہ اللہ معافی ݙیوے۔ ایویں ٻہوں سارے لوگ ہن، اے اساݙے علم وچ کائنی، ٻہوں سارے لوگیں دے ناں ایسے ہن جیڑھے ریئل لائف دے وچ کجھ ٻئے ہوندن، اتھاں آ کریں او اپݨے ناں شاں چھپائی کھڑے ہوندن، اپݨی شناخت چھپائی کھڑے ہوندن۔ ایویں اے مائی قوم دی موچی ہئی، موچی کݙاں کنوں بلوچ تھی ڳن، اپݨے ناں دے نال ہی بلوچ ٹھوک ݙتے۔ ولا کمانڈر ہی بݨ ڳئی ہے، ولا فلم سٹار اجے دا ناں ہی اپݨے ناں دے نال لا ݙتا سی۔ اتھوں کنے اندازہ لاؤ مائی دے عزائم کیا ہن، او مائی کس قسم دی ذہنیت رکھدی ہئی۔ او واقعی عسکریت پسند ہئی۔ جیویں او شاعر آکھیا، ساݙے نال نہ رل، ساݙے رولے ڈھیر ہن، رل ویسیں۔ ایندے رولے شاید ڈھیر ہن۔ ہݨ میں تے اے سوچ کریں تے پریشان ہاں، مطلب اوں نوجوان شودے دا کیا قصور ہا؟ اونکوں آسانی نال فائر مار ݙتے وے، اوندی زندگی کھس گھدی ہے، پاڳل دے پترو۔ اوں تہاکوں روکیا تے ہیں ڳالھوں ہے کہ میݙے اتھاں رقبے دے وچ نہ آیا کرو۔ تساں ہی ظاہر ڳالھ ہے اونکوں پھتکائی ودے ہاوے، داہ لاوݨ دے چکر دے وچ ہاوے۔ اتھاں ڳیو، پچھے جیڑھی کجھ اڳوں آوے، جیویں میں آکھ ڳیاں، چھتے کنوں جیڑھا کتیا ہویا او اوکھا ہوندے۔ تساں ہوں کت اچ ہاوے، اوں غریب دی زندگی گھن گھدی وے۔ اللہ تعالیٰ اوں نوجوان دی مغفرت کرے، اوندے ورثاء کوں صبر ݙیوے۔ میں اداریاں کوں، اپݨی حکومت کوں یا جیڑھے سر پھر دے لوگ ہن، انہیں کوں گزارش کرینداں کہ نوجوان دے خون کوں رائیگاں نہیں تھیوݨا چاہیدا۔ ایندی چھان بین تھیوݨی چاہیدی ہے۔ جیڑھا جرم یا کرائم جئیں اٹیمپٹ کیتے، اوندی سزا اوں بندے کوں ایکچوئل پراپر ملݨی چاہیدی ہے۔ انصاف دا جے تئیں بول بالا نہ تھیسی، او تاݨی ایسے کم تھیندے رہ ویسن۔ اساں، تساں یا کوئی ٻیا بے گناہ مردا رہ ویسی۔ اللہ تعالیٰ ساکوں محفوظ رکھے۔ تہاݙے شان، شرم، مال، رزق دی خیر ہووے، جتھ وسدے پیو خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں انشاءاللہ کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔